السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آ اهو طلبگار ٿي ويو ته پوء مون کان جي انڪار ٿي ويو ته پوء واھ ڪنهن خوب چيو آهي اهو طلبگار ٿي ويو ته پوء مون کان جي انڪار ٿي ويو ته پوء آئون تنهنجو دوست آهيان پر آئون تنهنجو دوست آهيان پر پوء جي پيار ٿي ويو ته پوء واهه ڪنهن خوب چيو آهي اهو طلبگار ٿي ويو ته پوء مون کان جي انڪار ٿي ويو ته پوء ڪڏهن دل خواب هوندا آهن ڪڏهن دل خواب هوندا آهن ڪڏهن محل ڪڏهن محفل محفل هلندا آهيون پوء واهه ڪنهن خوب چيو آ اهو طلبگار ٿي ويو ته پوء مون کان جي انڪار ٿي ويو ته پوء ڪڏهن پاڻ کان به اڪيلا هوندا آهيون ڪڏهن پاڻ کان به اڪيلا هوندا آهيون ڪڏهن سڄي رات پيا جاڳندا آهيون پوء واهه ڪنهن خوب چيو آهي، اهو طلبگار ٿي ويو ته پوء، مون کان جي انڪار ٿي ويو ته پوء. ڪڏهن گيت لبن تي هوندا آهن، ڪڏهن گيت لبن تي هوندا آهن، ڪڏهن سڀ دل ڀلجي ويندا آهيون پوء. واهه ڪنهن خوب چيو آهي، اهو طلبگار ٿي ويو ته پوء، مون کان جي انڪار ٿي ويو ته پوء. اسين نازڪ دل وارا، اسين نازڪ دل وارا، اهڙا ئي ته هوندا آهيون پوء. واهه ڪنهن خوب چيو آهي، اهو طلبگار ٿي ويو ته پوء، مون کان جي انڪار ٿي ويو ته پوء.